مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرونسيز. إذا في هذا الدرس سأقدم لكم مجموعة من الأفعال، وهي أفعال متداولة في اللغة الفرنسية ك بوندير يلوح، جو بوندي لوحت. جوير يستمتع، جو جوي أستمتع. choisir يختار، choisir يختار، je choisis أختار. accomplir يكمل، j'accomplis أكمل. إذا سأحاول تصريف هذه الأفعال وأيضا تركيب جمل، أي ستستطيعون تركيب جمل أو نصوص. إذا سؤال بسيط جدا، choisir ماذا تعني باللغة العربية؟ وجو شوازي ماذا تعني باللغة العربية؟ لتختبر ذاكرتك ولتحاول التركيز معي في الدرس إلى الأخير. إذا أجب عن شوازير وجو شوازي ماذا تعني؟ أو شوازير فقط أو جو شوازي فقط. إذا أجب لكي تعرف مدى تركيزك، هل تستطيع التركيز في الدروس أم لا؟ إذا هذا الدرس ضمن قائمة La conjugaison française، الصرف والتحويل في الفرنسية، الدرس العاشر. إذا من التحق بنا مؤخرا وأراد مشاهدة الدروس السابقة يمكنه النزول إلى أسفل الفيديو في خانة الوصف في خانة التعليق، سيجد قائمة الصرف والتحويل أو لا كونجيغيزون فرونسيز، وليضغط على الرابط ليشاهد الفيديوهات من الأول. ويمكنكم أن تشاهدوا برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر بالضغط على هذه الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. وسأبدأ الدرس على بركة الله. براندير يلوح، je brandis le drapeau de mon pays. لوحت براندي هو عاليا، لو درابو أي بعلمي، لو درابو هو العلم، de mon pays بلدي. je brandis هو le drapeau de mon pays. إذن je brandis لوحت هو عاليا، لو درابو أي العلم أي بعالمي، قلناه عاليا. إذن إذا أردت أن أقول لوحت سأقول جو براندي. لاحظوا معي، حذفت إي آر وأضفت إي أس. إذن في جو براندي حذفت إي آر وأضفت إي أس. جو براندي هو le drapeau de mon pays. أو يمكن أن أقول tu brandis. tu brandis لوحت. tu brandis لوحت. tu brandis هو le drapeau de ton pays أو de mon pays. tu brandis هو le drapeau de ton pays. لوحت عاليا. إذا أردت أن أقول لشخص ما لوحت عاليا بعلم بلادك سأقول tu brandis هو le drapeau de ton pays. لوح هو عاليا il brandit. دائما تجد في روايات أو قصص أو كتب أطفال عندما تريد أن تعلم مثلا طفلك أو طفلك فإنك تجد مثلا براندير ولا تعرف كيف قاموا بتصريفها وما هي ولماذا وضعت هنا. إذن il brandit لوح هو، il brandit هو le drapeau de son pays. son il brandit أو ياسر أو نادية أو فاطمة، أو يمكن أن نقول elle brandit هو le drapeau de son pays. elle brandit هو le drapeau de son pays. إذن نحن nous brandissons. nous brandissons
le drapeau de notre pays. De notre pays. إذن brandissons. Nous brandissons. Oh, vous brandissez. Vous brandissez. Oh, le drapeau de votre pays. De votre pays. Vous brandissez. Oh, le drapeau de votre pays. لوحتم عاليا بعلم بلادكم. Ils brandissent. Ils brandissent. ENT. إذن دائما نحذف ER ونضيف I2S ENT في il و I2S EZ في vous و I2S ONS في nous. إذن هذا هو تصريف الفعل بغوندير. إن وجدتموه في رواية أو قصة أو كتب أطفال مثلا ستعرفون أنه لوحت ولوحت ولوح. الآن سأمر إلى jouir يستمتع. jouir يستمتع. مثلا نقول je jouais d'une grande expérience dans la traduction en français. إذن je jouais استمتعت d'une grande expérience بتجربة كبيرة dans la traduction في الترجمة en français بالفرنسية. je jouais عفوا استمتعت. إذن je jouais استمتعت grande expérience d'une grande expérience أي تجربة كبيرة. d'une grande expérience بتجربة كبيرة dans la traduction en français في الترجمة بالفرنسية. je jouais d'une grande expérience dans la traduction en français. إذن je jouais أي أستمتع. عفوا أستمتع. je jouais أستمتع الآن حاليا. je jouais أستمتع. tu jouais تستمتع أنت. إذا لاحظوا أننا نحذف ER ونضيف ES في je وفي tu. tu jouais d'une expérience ou d'une grande expérience dans la traduction en français. tu jouais d'une grande expérience dans la traduction en français. il jouait يستمتع. il jouait d'une grande expérience dans la traduction en français. il jouait. nous jouissons نحن نستمتع. vous jouissez تستمتعون أنتم. vous jouissez d'une grande expérience dans la traduction en français. تستمتعون أنتم بتجربة كبيرة في الترجمة بالفرنسية. إذن هل صحيح أنتم تستمتعون بالترجمة للفرنسية أو بالترجمة للعربية؟ vous jouissez. ils jouissent. ils jouissent. هم يستمتعون. ils jouissent. هم يستمتعون. ils jouissent d'une grande expérience dans la traduction en français. ils jouissent d'une grande expérience dans la traduction en français. أو ياسر jouissent. أو ياسر إكريم سنعوضها بإيل. إن قلنا نادية فاطمة سنعوضها بآل. jouissent.
elles jouaient. الآن سأمر إلى الفعل choisir. choisir يختار. choisir يختار. Je choisis toujours des vêtements qui me vont à merveille. Je choisis toujours des vêtements qui me vont à merveille. أختار دائما الملابس التي تناسبني تماما. Je choisis toujours des vêtements qui me vont à merveille. أختار دائما الملابس التي تناسبني تماما. Je choisis أختار toujours دائما des vêtements الملابس. Je choisis toujours des vêtements qui me vont à merveille. إذن التي تناسبني تماما. Qui me vont à merveille. إذن je choisis أختار. إذا أردت أن أقول أنت تختار مع الملاحظة أنني حذفت ER ووضعت ES. إذا أردت أن أقول أنت تختار سأقول tu choisis. tu choisis دون أن أغير ES. إذن tu choisis toujours des vêtements qui te vont à merveille. Tu choisis toujours des vêtements qui te vont à merveille. أو هو يختار. Il choisit. Il choisit toujours des vêtements qui lui vont à merveille. Il choisit toujours des vêtements qui lui vont à merveille. إذا قلنا je choisis أقول me vont. إذا قلنا tu choisis نقول te vont. وإذا قلنا il choisit نقول lui vont. إذن il سنقول مثلا كريم choisit أو le garçon أو l'enfant choisit. وإذا قلنا elle choisit أي هي elle choisit نقول نادية choisit أو نانسي choisit أو la fille choisit أو la dame أو la femme. La fille choisit toujours des vêtements qui lui vont à merveille. La fille choisit toujours des vêtements qui lui vont à merveille. تختار الفتاة دائما الملابس التي تناسبها تماما. La fille choisit toujours des vêtements qui lui vont à merveille. يمكن أن نقول أيضا نحن نختار. Nous choisissons. Nous choisissons toujours. نختار دائما. Nous choisissons toujours. Nous choisissons toujours des vêtements. نختار دائما الملابس. Nous choisissons toujours. أو vous choisissez toujours des vêtements. Vous choisissez toujours des vêtements. تختارون دائما الملابس. Vous choisissez toujours des vêtements. Vous choisissez toujours des vêtements. تختارون دائما الملابس. Ils choisissent يختارون. Ils choisissent toujours des vêtements. Ils choisissent toujours des vêtements. يختارونهم دائما الملابس. أو يمكن أن أقول نانسي et كريم. Nancy et Karim choisissent. Nancy et Karim choisissent. يعني تعوض بإل. ils choisissent. وإذا قلنا elles choisissent ستعوض ب نانسي مثلا et نادية. أي المؤنث السالم. جمع المؤنث السالم. نانسي et نادية et فاطمة et
ولكن في إيل يمكن أن نستعملها لجمع المذكر السالم كريم أحمد يسار يسان وما شابه، أو يمكن نستعملها لجمع المذكر والمؤنث يسار نادية كريم نانسي وما شابه. الآن سأمر إلى accomplir. accomplir يكمل. accomplir يكمل. j'accomplir mon travail avec dextérité مثلا. أكمل عملي ببراعة مثلا. أكمل عملي ببراعة. j'accomplis mon travail avec dextérité. استعمل مصطلحات جديدة لكي تعرف المفردات والعبارات، لكي تتعلم المفردات والعبارات بطريقة سهلة. إذن هنا j'accomplis أكمل. j'accomplis أكمل mon travail. mon travail عملي avec avec تعني dextérité براعة. dextérité براعة. j'accomplis mon travail avec dextérité. يمكن أن أقول تكمل أنت. هنا j'accomplis أكمل أنا. tu accomplis تكمل أنت. دائما نضيف es مكان er. tu accomplis ton travail وليس mon travail. tu accomplis ton travail avec dextérité. تكمل عملك ببراعة. tu accomplis ton travail avec dextérité. tu accomplis ton travail avec dextérité. تكمل عملك ببراعة. tu accomplis تكمل. il accomplit avec T. il accomplit son travail avec dextérité. il accomplit son travail avec dextérité. أكمل عمله ببراعة. il accomplit son travail avec dextérité. أكمل عمله ببراعة. nous accomplissons أكملنا. nous accomplissons notre travail. nous accomplissons notre travail avec dextérité. nous accomplissons notre travail avec dextérité. أي نكمل عملنا ببراعة. نحن نكمل عملنا ببراعة. vous accomplissez votre travail avec dextérité. vous accomplissez votre travail avec dextérité. تكملون عملكم ببراعة. vous accomplissez. ils accomplissent leur travail أي عملهم. ils accomplissent leur travail avec dextérité. إذن هنا قلنا يمكن أن نعوضها les enfants أو les garçons أي بالمذكر أو المذكر مع المؤنث. les enfants accomplissent leur travail avec dextérité. les enfants accomplissent leur travail avec dextérité. الأطفال يكملون عملهم ببراعة. يمكن أيضا أن نقول elles ونقول elles accomplissent. هن يكملن عملهن ببراعة. elles accomplissent leur travail avec dextérité. يمكن أيضا نقول les femmes accomplissent leur travail avec dextérité. les femmes accomplissent
leur travail avec dextérité. النساء يكملن عملهن ببراعة. إذن مشاهدينا الكرام، الكثير طلب مني أن أضع أسئلة في آخر الفيديو. إذن السؤال هو: هل تعلمت أو عرفت ما معنى بوندير وجو بوندي وجوير جو جوي وشوازير جو شوازي وأكومبلير جاكومبلي؟ إن تابعت الدرس إلى الأخير وعرفت مثلا 50%، أي 4 من أصل 8، 4 من أصل 8 جمل، فهذا جيد. أو إن عرفت 8 فهو جيد جدا. إن لم تعرف أي واحدة فأنت ضعيف. حاول أن تبدأ الدروس من الأول، حاول أن تتابع معنا الدروس من الأول، وسأعطيك الروابط التي يجب أن تضغط عليها لتشاهد الفيديوهات من الأول. وإذن حاول أن تكتب في التعليق عدد الكلمات التي عرفتها. ولكي تتعلم الدروس من الأول يمكنكم مشاهدينا الكرام متابعة برنامج تعلم اللغة الفرنسية من الصفر. حاول أن تضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق، أو تضغط على بلاي ليست وتشاهد برنامج تعلم اللغة الفرنسية المستوى المبتدئين وبرنامج تعلم اللغة الفرنسية المستوى المتوسط. وهذا الدرس ضمن قائمة لا لونغ فرونسيز، أي الصرف والتحويل، وهي القائمة الأخيرة في دروس تعلم اللغة الفرنسية للمستوى المبتدئين. والمستوى المتوسط ستجد القواعد، الحوارات، الجمل، النصوص، وأيضا ستجد في الأخير الجمل الأساسية التي يستعملها الفرنسيون للتكلم باللغة الفرنسية. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.